في 26 رجب عند المسلمين والعرب، في مشق راحي لك نصاب خيمة والألم حبلها. في حادث مروري أليم الدكتور أمين والحريم، ماتوا كلهم يا كريم شل أرواحهم وعلها. وحنا نسألك يا كريم تجعل جرح حمزة سليم، واشبه يا إلهي وقيم ويت مشكلة حلها، مشكلة حلها. شيلة مرثية وتعزية في وفاة الأخ الدكتور أمين مقبل الحميدي وزوجة محمد مقبل الحميدي وبناته، الذي تعرضوا لحادث سير في ولاية ميشيغان الأمريكية، وهي مقدمة من ابن عمهم نبيل مقبل أحمد الحميدي وأخوه مختار مقبل أحمد الحميدي، ويعز فيها أبناء عمهم علي مقبل الحميدي ومحمد مقبل الحميدي وأحمد مقبل الحميدي ومختار مقبل الحميدي ونصر مقبل الحميدي أبو علي وخالد مقبل الحميدي وأخو المرحومة محمد صالح الحميدي أبو أيمن وكافة آل الحميدي. وكما نتمنى الشفاء العاجل من الله لمن تبقى على قيد الحياة الولد حمزة محمد مقبل الحميدي. أداء أحمد حسين العزاني. ودمع العين عندي سيول والدنيا ظلامت كلها. بسم الله ببدا واقول واثني بالصلاة على الرسول، ودمع العين عندي سيول والدنيا ظلامت كلها. واحزان الحميدي نبيل والمختار اخوه الخليل، واصحابه وكم من اصيل ماشي مثلها قبلها. في موت العزيز الامين والحصن المانع الحصين، امس الكون كل حزين والدهنا بكت كلها. في 26 رجب عند المسلمين والعرب، في مشقل راحي لك نصاب خيمه والآلم حبلها. فخر الطب والدكتورة والوردات والمزهرة، وريناهم المقبرة والدنيا لا عن شكلها. يا ابن العم لحمه ودام الأخ الشقيق العلم، والحيد الواثق الأشام ساس المرجان وصلها. موتك يا حسين الصفات جنبك خالتي والبنات، أحرق قلبنا والريات والروح حقنا علها. اسمك رمز للمؤمنين ذكرك عز للمسلمين، وانت فزت دنيا ودين كم غيرك قال شلها. كم ناس أسلموا في يديك ودت يا أمين ما عليك، والإسلام منك ولايك واخلاقك قال مثلها. واخوانك جميعا رجال وابن العم محمد مثال، عند الحادثة الثقال صبره يحتمل ثقلها. في حادث مروري أليم الدكتور أمين والحريم، ماتوا كلهم يا كريم شل أرواحهم وعلها. وحنا نسألك يا كريم تجعل جرح حمزة سليم، واشبه يا إلهي وقيم ويت مشكلة حلها.